السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہیں ٹائم لیاقت پور تے تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر۔ راستہ بند ہے، ریل گاݙی آوݨ والی ہے تے اساں ویٹ کریندے پیوں۔ میں کہ اڄ دا جیڑھا علاقہ ݙکھیندوں تہاکوں، او تہاکوں ݙکھیندوں لیاقت پور، تحصیل لیاقت پور۔ اے آ ڳئی ریل گاݙی۔ اے تساں ݙیہدے پئے ہاوے ریل گاݙی۔ تے میں کہ دوستیں کوں ݙکھا گھنوں ریل گاݙی دا چھکڑا، ہک چھوٹا جیہا چھکڑا او ٹپیے تے رستہ بند ہے، لہذا رستہ ہݨ کھلدا پئے تے اساں اڳی تے سفر کریندے پیوں، تہاکوں لیاقت پور تحصیل ݙکھیندوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم آ ڳیا لیاقت پور، ضلع رحیم یار خان دا علاقہ ہے، ٻہوں ہی خوبصورتی دا علاقہ ہے۔ اے میں پٹڑی کراس کیتی پیاں تے میں اے پہندا پیاں لیاقت پور دے وچ۔ دوستو، تہاکوں پتہ ہے میں پندھ کریندا رہ وینداں۔ میں پاندھیا پندھ کریندا رہ وینداں، پندھ میرے نال تے میں پندھ دے نال، سفر میرے نال تے میں سفر دے نال، دوست میرے نال تے میں دوستیں دے نال، یار میرے نال تے میں یاریں دے نال، علاقہ میرے نال تے میں علاقے والیں دے نال، وسیب میرے نال تے میں وسیب والیں دے نال۔ تہاکوں پتہ ہے میرا مشغلہ ہے، میری عادت ہے علاقے ݙکھاوݨا، شہر ݙکھاوݨا۔ میں ہیں ٹائم آ ڳیا تحصیل لیاقت پور دے وچ۔ اے خان پور دے جنوب وچ ہے تے مغربی سائیڈ تے صادق آباد ہے تے شمال دے وچ بہاول پور ہے۔ اے دریائے ستلج دے کنارے دے اتے آباد ہے علاقہ، ٻہوں ہی خوبصورتی دا علاقہ، اے صدیاں توں اتھاں آباد ہے۔ ایندا پراݨا ناں ہا جیڑھا، او ہا ماچھی ڳوٹھ۔ ماچھی ڳوٹھ کیوں رکھیو نے؟ کیونکہ اتھاں کیر سارے مچھیرے ہوندے ہن، جیندی وجہ کنوں ایندا ناں ماچھی ڳوٹھ رکھ ݙتو نے۔ 1950 توں بعد لیاقت علی خان کوں سرپرائز ݙیوݨ واسطے ایندا ناں لیاقت پور رکھ ݙتو نے، اوندے ناں دے نال منسوب کر ݙتو نے۔ تے جیئیں تہاکوں ݙسیم، قیام پاکستان توں بعد اتھاں زیادہ کراڑ رہندے ہن، ڈھیر سارے اتھاں کراڑیں دی قوم آباد ہئی۔ میں کہیا دوستو، میں رستہ بھل ڳیا تے میں جوان کنوں رستہ تھوڑا جیہا پچھ گھناں۔ ہاں بھائی جان، اے شہر والے پاسے رستہ کیڑھا ویسے؟ جی، کیڑھا ویسے؟ ہاں، شہر والے پاسے۔ ایہو؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہو نا، سامݨے والا؟ جی ہاں، جی ہاں۔ چلو، چلو، مہربانی، مہربانی، مہربانی بھائی جان۔ قیام پاکستان توں بعد اتھاں ٻہوں وݙی ترقی تھئی ہے۔ اتھاں ریلوے اسٹیشن بݨایا ڳئے، بازار قائم کیتا ڳئے، اناج منڈی قائم کیتی ڳئی ہے، سکول بݨائے ڳئن، کالج بݨائے ڳئن، ہسپتال بݨائے ڳئن۔ اے مکمل ہک تحصیل ہیڈ کوارٹر بݨ ڳئے۔ اے لیاقت پور دی ہک جیئیں کہ جے گیٹ ہے، تجارتی گیٹ ہے۔ اتھاں کر گندم تے کپاہ ٻہوں زیادہ تھیندی ہے، جیندی وجہ کنوں ایں علاقے دے وچ ترقی ہی ترقی ہے۔ قیام پاکستان توں بعد اتھوں کر کراڑ ٻہوں زیادہ رہندے ہن، اتھوں او چلے ڳئے، ہجرت کر ڳئے تے ول اتھاں کر آ ڳئے مہاجرین۔ تے اتھاں کر ڈھیر ساریاں قوماں آباد تھیاں۔ تے جیندے وچ راجپوت، ارائیں، ڄٹ، شیخ، سید، مغل، گجر، اے وݙی آبادی اتھاں کر آباد ہے۔ ٻہوں اے خوبصورتی دا حامل اے علاقہ۔ ایں دوست کنوں میں پچھداں مزید اڳی تے جو بے، کیونکہ میں نواں اتھاں کر آیا ہاں، میرے کوں زیادہ تر پتہ کائنی۔ میں ایں کنوں پچھیاں بازار دے بارے، بے مین بازار کیڑھا ہے، اوں آکھے ایہو ہے۔ میں ڳلیاں کراس کریندے کریندے علاقہ تساں جیڑھا ݙیہدے پیو، اے بازار ویندے اندر، اندرونی بازار ہے۔ تے اے محلے اچ جیئیں کہ جے مین محلہ ہے تے اے میں پھردا پیاں، سڑک جیڑھی پھردا پیاں، اے گول چکر کھا تے ولا میں اوں سڑک دے اتے آ ویساں۔ تے اتھوں، کیونکہ اے صحرائی علاقہ ہے، چولستانی علاقہ ہے، ٹیلے ہن، ریت ہی ریت ہے، ایندے کنوں اگر تھوڑا جیہا سفر کرو تاں ریت ہی ریت ہے، جیندی وجہ کنوں اتھاں جیڑھا موسم ہے، موسم قدرے بہتر ہے ساݙے علاقے کنوں، تحصیل علی پور کنوں قدرے بہتر ہے، گرم علاقہ ہے۔ اتھاں سردی کائنی زیادہ، کیونکہ میں جیئیں تہاکوں ݙس ڳیاں، ریت تھی ڳئی، اوندی وجہ کنوں ریتلے علاقے ہن، اوندی وجہ کنوں اتھاں گرمی ہے۔ اے مین محلے دے وچ ودا میں، اے جیڑھا تساں ݙیہدے پیو، اے مین محلہ ہے وے لیاقت پور دا، تحصیل لیاقت پور دا۔ ٻہوں خوبصورت تے گنجان علاقہ ہے، بھریا ہویا علاقہ ہے۔ میں تاں رستہ میرے کوں سمجھ نہ آندا، میں جوان کنوں پچھیا، میں آکھیا، کاکا، اڳی تے کوئی آبادی ہے؟ اوں آکھے، اے سدھا ونڄ پیا، جیڑھا روڈ ویندا پئے، ایݙے آبادی ہی آبادی ہے۔ میں ول اپݨے موٹر سائیکل دا ہینڈل ایݙے دو گھمایم تے ایں پاسے سفر شروع کر ݙتم۔ اے ہک رستہ ویندے قاسم آلے بنگلے آلے پاسے، ٻیا ویندے خان پور آلے پاسے، تے رحیم یار خان تے فیروزہ تے لیاقت پور، ایہو تھی ڳیا، رحیم یار خان تے صادق آباد، تے ٻیا جیڑھا اے ویندے ہک بہاول پور آلی سائیڈ تے چولستان آلے پاسے ویندے۔ کیونکہ میں سفر کرݨا ہا صرف لیاقت پور دا، تے میں اے سفر تہاکوں جاری و ساری ہے میݙا۔ ٻہوں ہی خوبصورتی دا، جیئں بار بار تہاکوں میں آہدا، حامل علاقہ ہے تے سرسبز علاقہ ہے۔ ٻہوں سبزہ ہی سبزہ ہے، ہریالی ہی ہریالی ہے۔ ݙیہدے پیو سو تساں، درخت ہی درخت ہن۔ بڑا پیارا موسم ہے۔ گرمی جیئں کہ جے میں تہاکوں آکھیم اتھاں کہ ٻہوں گھٹ ہے۔ میں اپݨی جرسی لاہ سٹی ہم، میکوں لڳی ہے تریہہ، میں کہ کوئی ڳولاں علاقہ، ایہو ڳولاں دکان ڳولاں، تے میں کوئی جوس شوس پیواں۔ ݙیہدے پیو سو ہریالی ہریالی، میرا دل خوش تھی ڳئے جݙݨ میں ݙٹھیم علاقے کوں۔ میں لوکیں کنوں سݨی ودا ہم جو بھئی علاقہ ٻہوں خوبصورت ہے تے سرسبز ہے۔ میں آکھیم ݙیکھساں۔ میں اپݨا ہینڈل موڑیم چا اڄ لیاقت پور آلے پاسے، میں چنے آلے پتݨ کنوں میں کراس کیتم۔ انتہائی گندا پتݨ ہے وے، بھل تے نہ ونڄاہے، ایں چنے آلے پتݨ کنوں کراس کراہے۔ تے میں کراس کیتم بڑا اوکھا تھی تے، ریت ہی ریت، رستہ بیکار ہے۔ میکوں ٹف ٹائم ݙے ݙتوس ایں رستے نے۔ رستہ کراس کریندے کریندے میں ٻیٹ بھٹو دے وچ تے پاندے پاندے میں سدھا ترنڈے دے وچ انٹر آن کیتم۔ اتھوں کر میں ولا الہ آباد، الہ آباد توں بعد میں ہݨ آ ڳیا لیاقت پور دے وچ۔ اے سفر جیڑھا کریندا پیاں تساں ݙیہدے پیو، اے لیاقت پور دا علاقہ ہے۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ میں خوش تھی ڳیا جݙݨ اے ہریالی ݙٹھی ہم، درخت ݙٹھے ہم، میݙا دل باغ باغ تھی ڳئے۔ میں لوکیں کنوں سݨی ودا ہم جو بھئی علاقہ ٻہوں خوبصورت ہے لیاقت پور دا، تحصیل لیاقت پور دا۔ لیکن اتھاں آ تے جیلے میں ݙٹھے، ٻئے علاقے وی میں ݙٹھی ودا، اتھاں کر درخت کائنی ہوندی، ہریالی کائنی ہوندی، سبزہ کائنی ہوندا۔ اے جیلے میں علاقہ ݙٹھم، ہریالی ݙٹھم، سبزہ ہی سبزہ، درخت ہی درخت، قطاریں دے وچ درخت، ٻہوں ہی خوبصورتی دا اے حامل ݙیکھ تے میݙا دل باغ باغ تھی ڳیا۔ بقایا دوستو، میں اڳی تے وی سفر کرݨے، میں آکھیا علاقہ ݙکھا گھناں، اڄ علاقہ ݙکھاوݨا ہا تحصیل لیاقت پور دا، میں آکھیا علاقہ ݙکھا گھناں۔ جیئں میں سفر کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں۔ میݙا تہاݙے نال وعدہ ہا جو بھئی میں اے وسیب ݙکھا تے، چھوٹے چھوٹے علاقے ݙکھا تے انشاءاللہ میں لمبا ٹور مریساں۔ میں اپݨے ٹور دا آغاز شروع کر ݙتے۔ اپݨے ٹور دا آغاز اتھوں کر لیاقت پور کنوں شروع کیتے، جیڑھا تساں ݙیہدے پیو۔ انشاءاللہ اڳی تے تہاکوں علاقے ݙکھیندا رہ ویساں، وسیب ݙکھیندا رہ ویساں، شہر ݙکھیندا رہ ویساں۔ تے میݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ ݙیکھسو وی، شیئر کریسو، لائک کریسو۔ ایئں محبتاں ݙیندے وے، ایئں محبتاں ݙیندے رہ ویسو، میں وی تہاکوں محبتاں ݙیندا رہ ویساں، علاقے ݙکھیندا رہ ویساں تے وسیب ݙکھیندا رہ ویساں۔ دوستو، بقایا میکوں ݙیسو اجازت، میں کیونکہ اڳی تے لمبا سفر کرݨے۔ تے ایئں محبتاں ݙکھیسو جیئں پہلے محبتاں ݙکھیندے ہاوے، لائک شیئر لازمی کرݨے۔ ہک ریکویسٹ ہے، میݙے پیج، یوٹیوب دے پیج وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، کیونکہ میݙے سبسکرائبر ٻہوں تھوڑے ہن۔ تے کنٹری کوڈ the page دے اتے مسئلہ آندا پئے، تے تہاݙی مہربانی ہوسے میݙے یوٹیوب دے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو، جو بھئی تہاݙے تک ویڈیو پہنچدیاں رہ ویسن۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔